السلام علیکم، ن٘ی رینمو شونگبا نا دوسے ن٘ا دیکھہ یدانگ الحمدللہ دینے گشے مسی چِک کھیونگسے جو۔ ن٘ی محترم استاد چولونگ سی جو، بلتی فوڈ ہاؤس جو۔ وانا بلتی فوڈ ہاؤس پن جو، ن٘تی تھورو نا اونگفی گرون پونگ لا جو۔ ن٘تی پاکستان اونگ جو، پاکستان زیربا نا ن٘دانگ سا پاکستانی اِن جو۔ ن٘تی لاہور فری، اسلام آباد فری جو، یا سا فرانگ پن اونگ جو، ن٘تی اپو یوسف بلیات پن جو، اونگسے دیکھہ کھونگ زان ژلے جو، ن٘تی بلتی زان ژلے جو، ن٘ی رینمو شونگبا۔ وانا ن٘تی بلتی میونگ لا سم ژام ژام پو لا یتی گیسٹ ہاؤس کُنی جو، ہوٹل کُنی جو، ن٘تی زب تھونگ تھو مید لا کھیر جو۔ حق ادا بیاسے تا ن٘ا ہلتن سا ہلتنے دینا لے فوڈ کُن گیگے فوڈ کُن یود زیربو تو ن٘ا تا مہ کوسپی زچس کُن یود جو۔ اونی کسل کُن ن٘تی بلتی دے گشا گشا جمبو زچس کُن دیونگ یود جو دینگ کھیرے جو۔ وانا کھو فیاخ ن٘ا دون ہلتن مہ کھیونگس پا۔ دینے یود یود زیرین جو فروما چِک سوشل میڈیا کی اونگ کھن کُن جو چھوغو چھوغو ٹی وی کھونگ لا کھیونگس کھو فیاخ ہلتنین چی جو۔ گشا گشا فرانگ فرانگ سکت کُنی کا خپرونگ من مالے لے ژام ژے جمبو یود واقعی جو۔ تو پس حق ادا بیاسے یود سُک ن٘ی کسل کُن۔ سُو چِک لہ کھیرے بلتی زچس سی فروس نو رگوس نارے جو فوڈ پو یود سُک۔ دیکھہ جو، ن٘ی کسل پو دی یدانگ لا ہلتنمی چیز کُنی نو جو، ن٘تی گشا کسیر پو تخیر یود سُک جو، اما کسیر پو لا فروس نہ خسُوم چی سُک جو۔ دوئے نا سن٘یر چونگ، سن٘یر مہ تنگسے دے کھئیگ لا کھسیل گوسے دے جو، دو تھونگ من فوتے وی یدانگ لا دو ہلتنے جو یدانگ لا سا تھونگ نی جو دے جو دی کسیر پو۔ اے چِک پو جو کارپو کارپو بیاسے دی کسیر پو جو، دی کسیر پو بی نو جو یا دے تنگ تھونگ دے دی کسیر پو جو۔ دو اِن جو، ن٘ی کسل پو دی ن٘تی رگشا سترگی مسکو پی تنگسے پی جو۔ وانا دو کھوانگ لوقسو کھوانگ ہرکن کسیر پو کھوری بروت پو دوی کا ہو ن٘تی دے ہو فوق پی کنا جو دو پو دو بروت چن ن٘ی کسل کُن۔ دو پو سا رگشے چِک جو کھوری فیاق پو سی دیکھہ ژھفور زیرے جو۔ ژھپون جو۔ ژھپون زیرے سا، ژھپون زیرے سا، چی زیرے سا، ژھپون رگشے می تخ چِک جو، مہ کوسپی تل می تخ چِک جو۔ یود سُک جو، جیم پو کھوانگ جو۔ سکیور ن٘ر چی زیرے سا ینگ تھوے سُک جو۔ چولی مر تنگسے لے کسل پو، اِن من چولی مری لِنگ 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 کھورین چی اونگ فی کنا کھوانگ، دے چولی مری خوشبو جو۔ اِن من جو دوی بروت پو کھوانگ لوقسو جو۔ اونی کسل کُن دِرِنگ دوغا چن رانگ رانگ اپو ن٘تی شی اونگسے جو کھوانگ دوغا گنگ سی تُو گا موسا کھوانگ کھوری فیاق پو سنگ، یدانگ لا سا ہلتن نارے جو۔ دیکھہ گوہر بلتی جو کھوری فیاق پو سنگ، یا سوشل میڈیا یی بیور زوخ رنگ گنگمہ مسنینگ گنگمہ ہلتنین کھوری فیاق پو لا دوغا جو۔ دیکھہ آصف بھائی جو کھوری فیاق پو سا جو، کاروباری گا لسی چِک تو کھوانگ لا ژھونگ پے لو کھوانگ لسی شیسے جو۔ ن٘ی محترم ازالہ بیورمو یودپی زاہد کریم صاحب جو۔ ینگ یدانگ لا ٹک ٹاک نا سوشل میڈیا یی لس گنگمہ تھونگفی دوک تو جو۔ کیمرو فیل لا کھوری اونگ فی کنا دو گنگمہ کھوانگ لا تعظیم خول لنگ چی جو۔ لے کسل میندوق کُن ن٘یا لا سا تھونگ تیانگ جو۔ اما کھوری دے کیمرے تھونگ نا ینگ چی تھونگ نا جو۔ کنے ن٘ی محترم امتیاز صاحب جو۔ واقعی جو، ن٘ی تخ پو امتیاز کُن یمبو واقعی ممتاز یود سُک کھوری لس پو کھیرے جو۔ اِن من فوٹوگرافر بلتستان نیو بیونگ جو۔ کیٹو ری پسند تھوس پو تو کھوئی ن٘ی تخ پو سا لس پو سا جو۔ وانا دو پا کنے چوق پا ن٘ا بلتستانی جو فوٹوگرافری نا جو۔ سوشل میڈیا لس کُن ہلژاوی نو جو۔ ن٘ری استاد اِن جو محترم یاور فیاق پو جو۔ یاور فیاق پہ دوغون نا ہو گنگمہ کھسپا گنگمہ جو، یدانگ انسٹاگرام نا کھوری فیاق پہ یاور طالب پہ بیس نو پہ جو۔ اِن من جو دے یاور طالب پہ یدانگ سرچ بیس نا جو، یہاں امتیاز حسین گا می تخ گامی ن٘ا ریزر اونگسے جو، یدانگ یون سرچ بیس نا جی چِک پہ چِک رگشونگ دو تھونگمی جو، ن٘ا زیربو چی زیر یدانگ شیرے جو۔ اِن من جو دو پہ ن٘ی کموسا کھوری فیاق پہ دوغو یدانگ تھونگسے جو۔ وانا دی زب تھونگ نا ہو گنگمہ جو، وانا ینگ دے کرو زیربی زیرے چی چانگ۔ تھلے گشے چِک جو، ن٘ی کسل یدانگ تھونگ مید جو۔ اِن من جو، ستمسُول پو، سوسی ستمسُول سُو لہ می تھونگ یو ژوخ پو جو، ن٘ی مسٹر شیفو جو، کھوانگ سی کیمرو لقپِنگ کھوری تین جو، پنے دے کھوری فیاق پو ن٘ری غدونگ ن٘ا لا شخص کھوانگ سی ویڈیو فیونگ نا جو، مسٹر شیفو سا ایشن خدمت جو، دیرِنگ دی زچا فچو اِن جو، جو اِن لس کُن سا کھوانگ سا کھوری خدمت۔ ن٘ی کسل رگشے خپیرے چِک تنگ لا دو ن٘ا سی تنگ لا دو ترید جو۔ وانا ن٘ا لا دیا ایگے کشش شیس پہ نا، کارپو کشش، نقپو کشش شیس جو۔ وانا دنیا یی ملک 40 جو، ن٘ا ہلتس ملک 40 نا، ملک بدون پو جو سکید زیر ژھو جو۔ دوئے نہ جو اتی زدونکھا برما جو، یدانگ دی ایگے شوق تھر کُن ہرتخپو جو، زدونکھا برما، زدونکھا نیپال، زدونکھا بھوٹان جو۔ دی خسوم پو کھونگ کول بیت پن جو۔ اصل ن٘تی کھانجی ترقی کا زیربی بزو دین یود جو۔ دے نہ دیر ژھُنچُو تھاری نہ اونگسے ن٘تی تبت اِن جو، تبت کلان پو ہین یود جو۔ کروڑوں زیرکھن ن٘تی بلتی سکت پو زیرکھن یود جو۔ یو ژوخ پو تبت خور پو ن٘تی بلتی یول پو دیہنگ کھٹ، تبت کلان پو ہین کھٹ جو۔ وانا کرد قوم پو جو ملک خسومنگ تقسیم سونگسے دے ن٘ا دیو زبانی اونگفن ایک کڑو ترے مقصد پو دو کسل کُن نہ ینگ زب سو کھیونگفی یو دو جو۔ کسل کُن دی سکت دی ہونگ لہ جو زچس کُن لہ جو یتی علاقونگ لہ جو برما پو نہ سکت پو کُن نہ نیپال پو نہ سکت پو کُن نہ جو دی ن٘تی چولونگ فری جو ن٘تی موسیٰ کھوانگ چولونگ پن جو۔ اِن من جو رگشا بلسونگ لہ کھوانگ بر بیاسے کھوانگ یاوس کھیس پہ لہ کھوری دینے دُوک تو چولونگ پو ژا کوسپی اِن جو کھوری کھوانگ تھونگفی مین اما ژھرمو لہ تھونگسے یود جو۔ رگشا دو تھنگ جو چولونگ جو۔ دیکھہ کھرزونگ باہوے کن اوہو نوبرا اِن لو دیکھہ نہ دیہو چھور بٹ اِن لو جو۔ ن٘ی کسل کُن دینگ نہ اَہا بیوخدنگ رگشخ بیوخدنگ جو۔ دینگ نہ لے فیوق لہ سونگسے نہ لے لداخ سی کھوانگ لوقسو کھرزونگ لہ رگلے اہن تھونما یودپی اِن جو۔ اونی ن٘ی رگشہ شوقی دی لین پو اِن جو۔ یا شوقی یا دریو بی نہ جو، رگشہ چھوربا نہ نوبرا علاقو لجونگ پوق مید اِن جو، لجونگ نِ٘یس یودپی اِن کھیرے جو۔ دینگ نُو ڈرامہ یود اِن کسل کُن۔ اونی کسل کُن اِنا چولونگ فری، نوبرا فری، تیاقشی فری جو۔ دی رگشہ چی گنگ کُن لہ می تخ پو چی زیرید زیربو، یتانگ سہ ن٘ا لہ کمنٹ پو بیاسے تونگ۔ انشاءاللہ جو یتانگ لہ رگشہ یو ژوخ پو ویڈیو چی کھورے یتی خدمت لہ اونگمی اِن جو۔ کھسمن ٹی وی لہ ہلتا یتانگ مہ بجید جو۔